زانشت.com کہ استیں یک بنداتی ء بنائی شما کتا کہ بلوچ قلمکار و نبشتہ کارانی گلگداراں و اودا شما ایر کنتاں و ایدگہ مردماں سر کنے تاکہ ایدگہ مردم کہ دورا نشتگاں و اے مردمانی فکر و حیالاں سرپد باں، باز جوانیں گامگیجے و نبشتہ کار، قلمکار بایدیں شمارا وہد بدیاں، موہ بدیاں، داں شما آیانی گپانا و آیانی، پرچا کہ یک چیزے شرتریں اشیں کہ یک زمانگے استے کہ مئے بازیں مردمانی پیرینانی مئے کرا توار یا آواز نیستاں۔ تو اے گپ ء مارا باز افسوس ایں، مثلاً ما سید ہاشمی ایں، گل خان نصیر ایں، باز کم موقع استاں، بلے آ حسابا کہ استے نیستاں۔ اگاں مرچی تو آیانی آواز یا آیانی توار کہ استے بیتیناں مئے کرا، یا اے کار زیکی کہ استے بیتیں، ظاہر ہے زیکی اے وڑیں آسراتی یا اے وڑیں وہد، اے وڑیں زمانہ نہ بیتا۔ و نوں کہ مرچی اے موسم کہ شما آرتہ دیما، باید قلمکار، نبشتہ کار شمارا کہ استے کمک بکناں اور شمارا اے موہ بدیاں کہ شما آیانی گوں گپ و تران بکنے و آیانی گپانا بگرے و اے راجا را سر بکنتا۔